بچیاں دا معیار ہے بھائی بہت مہربانی بھائی محمد حسین شاہ جی علی علیہ السلام ساڈی سائڈ تے جتھے را چکھ ہوے نا ساڈی سائڈ تے زبان پنجابی چ اسی جاندے ہیں اے ملک کے ہے جی میں راج سلیمان دی تا تو دعاون والے بندے دا ہاتھ ناپ کے سلیمان پیا دین اے تھکے امر کا کاٹا سلام وطن آلیو سلام وطن آلیو جی نوکریت سائیں نوکریت سائیں نوکریت سائیں سلیمان پیا دینا ایتکے امور کا گاتے کرے بگلی لڑائیے نبی دا بگلی ہوتے علی دا سر بدوائیے نبی دا بگلی ہوتے علی دا سر بدوائیے حسین شاہ بیڑا وسی بیراج ہوئے تو مڑ سید ہیں خون نو خون ہی کشش مار دے اینی گا لے نا تو دی پچھے بھی نہ سوچے اللہ خیر خیر ہوئے حبیب رضا اللہ سید وسدہ روے پیر اور پیار دینو حبیب رضا دے ہی سے دے بھی میں دینا پھر کامران دے تکی شان پہ گئے سیدہ تجھی میں تکی شاہ زندہ باد کامران سونا زندہ باد بھائی کمال ہو گئی لو جے انجے دل لے میرا دل لے انعام ذاکرہ ڈیتے میرے ہاں بھیراوا انعام ڈیتے مولا انعام ہور ترقی دے وے توڑ میں گلی سطر ہی نہیں پڑھا جو انعام دے زینے چاوے بس انعام جڑے دیتے ان ٹھیک دیتے بابا جی جائیں سردار بننا ہی سلیمان ان پہ آدن دوجہ کچھ کر دے تیرا حق نہیں بندا تو تے انعام سمجھا ہویا بجا کیے تو سلیمان آدن جے یاد ہے ممبر تے دو میں بھیرا ہے نا ایتھے تو آئے ایتھے میں آئے ما اجے من ویلا یاد ہے یاد کر سب تو پہلے مبارک دولد دیا سبحان اللہ سبحان اللہ نوکریے نوکریے خیر ہوئے بھائی کمال ہے چلو ایویں دے لے تفی دوبارہ آکھرے میں سلیمان پیا دینا یاد کر سب تو پہلے مبارک دولد دیا علی دے ہاتھ چم چم کے مشاہد بولنا دیکھ لیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نوکری ہے بھائی نوکری ہے سائیں جی جی کرا جی کرا جی کرا سلیمان آدین او ویلا میں نو اجے یاد ممبر تے دو میں بیرا ایتھے تو آئے ایتھے میں آئے ما اجے میں نو ویلا یاد یاد کر سب تو پہلے مبارک دولد دیا علی دے ہاتھ جم جم کے خوشام دا دولد کیتیا کتیا ہو تیرا جب پہ اشور مچھے نئے سلیفہ ہو
سبحان اللہ بسم اللہ آوا جی بسو جیو پہ جی میں جی میں